السلام عليڪم غريب جو سنگت با ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. ميٽرول الله. هو با مان ٺاهيو هو نه اهو پول پول هو معنيٰ جيڪو ٺاهيو هو ان ۾ کٽ اهو ٽڪ ٽوڪ هاڻي ٽڪ ٽوڪ تي روسٽ آ هي ويڊيو ٽڪ ٽوڪ جو آ ٺيڪ آ نه. اي سر وڃي ڀل وڃي پرينء ڏي ويندس. فضيلت سکو ڪجهه معنيٰ ڀلا ٿي ويو اهو خوار پيا ڪيو پنهنجو پاڻ ڇو. ڀلو ٿي ويو پٽ ته خبر پئي ماڻهن کي وڏي ڪهڙا رليون ٻليون کنيو اچو ته پر هتي سر وڃي. ڀائو اڄ گرمي ڏسو ٿا قهر جي آ. ها يار صفا ساهه ٿو نڪري. ڀائو مان ته وڃان ٿو حيدرآباد. ڇو ڀاء اهو حيدرآباد ۾ رڪو معنيٰ ڪو جنت جو دري لڳل آ ڇا آهي اڏي ڪو ٿڌڪار ٻڌڪار آهي ڇا ٻڌاء پوء اسان به مال ٻال کائي وڃون ڀاء هيڏي اهڙو ڪو ٿڌڪار آ ته ٻڌاء ڀلا هتي ته بس سڙي آهيون صفا. خوش چاڪ چڱو ڀلو مڇي پلو گوشت ڳائو ماهيو وڏو ننڍو ڪڪڙ ڇيلو ٻڪري ڍڳي ڏاند. هوئي اٿئي وري نه مڙيو آهيو نه. ٺارايس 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 اڙي اهي پنهنجيون ثقافت آهن مڙا ڇورا اهي پنهنجو ثقافت آهي انهن کي ڇڏيو انهن کي نه هيرايو ٽڪ ٽوڪ تي ڇڏيو. هي ڏاڍ رنبو بنبو کري عزت جو زندگي کائي پيو ڪمائي پيو پر خدا جي مار پيل آهي ڪهڙي ڇوري کي هن کي وري ٽڪ ٽوڪ هيرايو اٿس هاڻ الله کي پوڄي با جيڪو. ها ڀائو پو. ڀائو نه چ وري نه مان ڌڪ هڻان پاڻ کي. او ڀا تون به ڪو صوف ووف وارو موبائل رک نه آهي صوف کاڌل اهو ڪو رک ته معنيٰ چوئي ٻيو ڪجهه باقي هي ادا انهي تي ته ادا چوندو نه ڀا هن جو به ڏوهه نه آهي نياڻي جو به ڏوهه نه آهي انهي تي ادا چوندو اهو ڪاوڙ نه ڪر تون. هيڏي دنيا ڪل ڇو نه آئين؟ سائين بابي جي پڦي جي سالي جي طبيعت خراب هئي ان کي ڏيکارڻ وياسين. هل خير آ ٻيهر نه گسائجان. سائين پاڻي پيچان ڏاڍو لڳو آ. ائين چئبو آ پاڻي لاء. بي ته مان ٿو پيچان پاڻي. ابا مان کي ماري ٻڪري جيڪي آ نه پڇ ڪٽيل هن جو قسم آ مان کي کل نه آيو ٿي هن ڳالهه تي کل نه آيو ٿي پوء ڀلي مان کي بندوق هڻ پر نه آيو ٿي کل الله جو قسم هن ڳالهه تي ٺپ نه آيو الائي ڪي کلو ٿا اهو کل خير ٿو اهو مون کي ٻڌاء ٿورو. گجر کو پڪڙني ڪي ليي پھر سي ميلا لگانا پڙي گا گجر اتني آساني سي قابو نھي آتا او ڦڙيو مينو او چڙھ گئي او ڦڙيوس او ڦڙيوس. ابا هن کي ڪنڌ ۾ گدڙي پيو آ اهو مار پيس بيماري اهڙو ڪنو آ مان کي خبر آ هن تي مان نه کلندم هيڏي ماري بابي کي به ڪيڏي مهل ڪنڌ ۾ گدڙي پوندو آ مان ڊڄي ويندو آ مان چي ڇا ٿو ٿئي پوء هاڻ خبر پيو ڊاڪٽر ٻڌايو اهو گدڙي ٿو. مڃون ٿا چاهه ڪونهي پر حياتيء کان خفا ناهيون. او ڀا سڄو اهو دنيا جو ڀلا ڏک هن کي آ ڇا ڀلا مان ڀا جيڏي مهل هن جو ويڊيو ڏسان ٿو مان کي ته روئڻ ٿو اچي ڀلا سڄو ڪائنات جو ڀلا ڏک هن جي مٿان آهي ڇا آهي ۽ ماڻهو ڀلو ته يار هن کي لائيڪ ٻائيڪ ڪيو غريب ٿو لڳي مان کي خدا جو قسم ههڙن کي پاڻ سپورٽ ڪيو ڪو مٿي چاڙهيو. اسان جي حيدرآباد ۾ ائين ماڻهو گاڏي هلائيندا آهن جو روڊ ئي ڦاڙي ڇڏيندا آهن. اسان جي ڪراچي ۾ ته ماڻهو ائين جهاز اڏائيندا آهن جو آسمان ئي ڦاڙي ڇڏيندا آهن. او ڀا اهو ته ڪجهه ئي نه آهي اسان وٽ هتي هينئر ماڻهو کٽ تي ماين کي وٺي ويهاري ۽ ڀت تي ويندا آهن ۽ کٽون هلنديون آهن باقاعدي. شانو، يار ريل گذرندي آ ته ڦاٽڪ ڇو بند ڪندا آهن؟ اڙي ڄٽ ڀيڻيا ڄٽ، ريل گذرندي آ ڦاٽڪ ان لاء بند ڪندا آهن ته ريل شهر ۾ نه لهي پئي. بس ڀا مان ٿو چوان اهو ڪيڏي مهل ائين ريل ڦاٽڪ مان نڪري ائين ٽڪ ٽاڪ ۾ ائين گهڙي وڃي هيئن وڃيس نه معنيٰ ائين ٻاهران نڪري ٿو سڀ کڻي چي اندر ائين هتي پڄائي. السلام عليڪم يي ميرا لاج بلدڙ هي اور آپ بتائين يي هي ڇا جا مين جون. هيڏي گجر جا پٽ تون اهو وري پاڻ معنيٰ پنهنجو پاڻ کي فيمس ڪيو ٿا وري ڀائر الائي ڪير تون پاڻ گدڙي جو بيماري آن وري اهو وري ڪهڙو آ ڌوڙ آ ڇا اهي ٻئي هڪڙا اپڻ الائي ڪيئن آهيو مان کي ڪهڙو خبر مان ڪو هتي ڀلا ڪو لونڊي باز آ ڇا ڀلا توهان کي ٻڌايان ڪيئن آ. يا الله مجھي اٺا لي. هو نائي ٻائي جي دڪان ۾ اڇلائيس ڪو معنيٰ ماڻهو ٻاڙو ٿئي صفا ڪو الائي ڪي ڪو باهه لڳو اٿس ڇا لڳو اٿس وارن کي هي صفا ڊرب لڳا پيا آهن ڇو. او بابا اڏي اڏي ٺڪ ٺوڪي ڇو ٿو بڻا جو اڳڙ ٿو لائين ڇوري جو خدا جي مار پئي ڏائڻ ڇاتي ٿو پٽيس اهو ڪهڙو ٺڪ ٺوڪ آ. اسان حال دل جو. بابا اسان سمجهي وياسين سمجهي وياسين ٿورو حال بابا هن کي لائق ٻائق ڏيو خدا کي مڃو هي بيمار ٿي پيو صفا. تنهنجي حسن جو ڇا آهي راز صفا هاڻي سهڻو ٿي پيو آن. او ڀائي ته يڪو سهڻو شهزادو آ معنيٰ هينئر سهڻو ٿيو آ ڇا توکي هاڻ خبر پيو آ ڇا. جاني وي سي ڪڏهن کلندي؟ بس سهڻا جڏهن وي سي کلندي پوء ون. ٽو. ابا جي اهو کلي نه پوء اهو ٿورو صوف بوف وٺي کائو ته من ڪو صحت ٿئي. ٽڪ ٽوڪ جي پويان بڻ صفا ڪي الائي ڪيئن سڪي ويا آهيو صفا ههڙو مون وٽ ٻڪري آهي هڪڙو سڄو سڌري ئي نٿو نڀاڳ توهان ته کائو ٻائو خوش وي سي وي سي کلي هن کي ڇڏ بلان کي تون پوء پنهنجي صحت جو ڪر. سي جو نظرين چراني لگي هو لگتا هي ڪوئي اور گلي جاني لگي هو. او ڀائي اهو محبوب آ يا ڪو ڀائي ٻائي آ ڇا آهي ورنه هي گليون ٿو گهمي نڀاڳو ڇو؟ نه گلين ۾ ڪهڙو ڪم بابا هن جو. يار حد ڪري ڇڏيو مان ته اهو عجيب ڳالهه ٻڌو معنيٰ گليون ۾ اهو ڪهڙو وري خبر ناهي پر هل. او با خدا جي مار پوي تو ۾ معنيٰ ذرو به ناهي ڇا مون واري مائٽ وانگر ان وانگر حبو حبو وانگر سڃاڻيس ٿو نه اهو به تو وانگر بي نڪو آهي ڀلي سڄو ڏينهن ڪير ٿوڪون هڻي ته نه معنيٰ چوندو مان جو تعريف ٿا ڪن مار ڪا پوي ايڏا ٿڦڙ ٿا لڳن پوء به اهو منهن کنيو بيٺو آهي شغل معنيٰ شرم اچڻ کپي توکي نڀا. سهڻي ڪاڏي ٿي وڃي؟ ها ڀا اهو ڳالهائڻ تنهنجو ٻڌي سهڻي مرڻ ٿو وڃي هاڻ هاڻ مري ٿو بابا ٿپ هتي مرندي ڏسجان. تيري آنکون مين ڊر ڪيون نهين دک رها مجهي اتني همت تجھ مين ڪهان سي آئي. ابا چري کي ڪهڙو خبر نه چري کي ڪهڙو خبر ڊپ جو يا ڇا جو اهو درويش آ خدا جو ٻانهو آ هن کي ڪهڙو خبر ته ڇا آهي. اسان ته چڻ کي يار بڻايا شوقان دا. خدا جي مار پئي لوڊي بازي وري ڇڏي وري گڏهه بازي تي لٿايو مار کپائي عقل ڪيو نڀاڳئو. رکي ٿو ڪو ڇوڪرو ڏوڏ ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. ٿورو ڳالهه لکجو آ پر ڏاڙهي به ڪو ماڻهو وارو هجي نه ته من خبر پئي ته ڪو ماڻهو آ. هي به ڏاڙهيون الائي ڪهڙيون ڪهڙيون اچي ويون آهن اڄڪلهه انهن تي مان الڳ ڳالهائيندم ڏاڙهي وارن تي مان الڳ ڳالهائيندم جيڪو اهو ڏاڙهي جو بي حرمتي ڪيو آهي نه ماڻهن هن تي مان الڳ ٺاهيندومانس. پنهنجا ٻئي گڙدا ختم ڪري ڇڏيم. او ڀاء مان کي لڳي ٿو تنهنجو گڙدن سان گڏو گڏ معنيٰ چيلهه به ختم آ صفا ائين ليٽيو پيو آهين ٿورو معنيٰ اٿي ٺاهيو اهو اهو سمهي ڪيئن ٿا ٺاهيو وڊيو. لوگ عشق ۾ ڪيا سي. او ڀاء سڀ ڪجهه ٿيا هوندا پر هن وانگر ائين معنيٰ گڏهه نه ٿيا هوندا صفا ڪو هي ته ڀاء الائي ڇا کن ٿو ڪري صفا. منافقن کان الله بچائي باقي سچن يارن جا غلام آهيون. هو ڀا ٽڪ ٽوڪ وارن لاء منهنجو صرف هڪڙو هي آ بس ٻڌو. ۽ ڀائو ٻيو ڳالهه مان ڀا هتي ڪنهن جو گلا بلا نٿو ڪيان ماڻهو ڀا روبرو گورنمينٽ ۾ گاريون پيا ڏين گلا ٿو ڪرين بابا گلا نه آهي روسٽنگ آ روسٽنگ مان کي خبر پئجي ويو توهان کي نه خبر پيو آ ڇا روسٽنگ روسٽنگ آ بابا ڪنهن جو منهنجو ڪنهن سان دشمني نه آهي هتي معنيٰ ائين روسٽنگ آ اگر جي ڪنهن کي معنيٰ لڳي ٿو ڪاوڙ ٻاوڙ پنهنجو ڪو ويڊيو ٻيڊيو آهي مون ۾ مون ۾ مطلب نه پر مارين ويڊيي ۾ پوء ڪٽائي سگهي ٿو پر مان کٽيندومانس مان نوڪر آهيان توهان جو بس نه.